مرچی انشاءاللہ مئے کہ ما شروع کنیں ثلاثۃ الاصول، ثلاثۃ الاصول، شیخ الاسلام محمد بن عبدالوہاب رحمۃ اللہ علیہ۔ شیخ الاسلام محمد بن عبدالوہاب اے سعودی ءَ پیداک بیتا 1115 ہجری ءَ۔ واجہ پت ہوں عالمے بیتا، پیروک ہم عالمے بیتا، پیروک پت درو عالم بیتا۔ کسانی ءَ چہ قرآن مجید امام صاحب ءَ حفظ کتا وقتی کہ 10 سال بیتا، اور فقہ و تفسیر و حدیث اے ہم ونتگی، علمی متون حفظ کتگاں و علم واسطہ ڈنا ہوں شتا وانگا۔ نجد علاقہ بیتا، علاقہ شتا، مکہ شتا، مدینہ شتا اور اودا سکتگی۔ مولانا محمد حیات سندھی محدث مشہور ہیں کہ مدینہ بیتا، ہمائی کرا علم سکتا اور ونتگی۔ ہمے پیما شیخ دگہ بازیں علاقہ شتا علم سکگ واسطہ بغیر چہ سعودیہ۔ تو شیخ باز کتاباں کہ آئی نوشتہ کتگاں گیشتر توحید ءِ، عقیدہ ءِ بابت ءَ، اور فقہ ءِ ہوں آئی ہستیں۔ بازیں کتاب مختصر ہم کتا۔ شیخ محمد بن وہاب رحمۃ اللہ علیہ، آئی ءِ کتاب آہانی اثر ہیں، آئی دعوت ءِ اثر ہیں کہ مرچی الحمدللہ کہ اے دول خلیج ءَ انگو شرک صریحاً نیست۔ عبادت غیر اللہ ءِ، اللہ چہ بغیر دگہ عبادت، دگرے عبادت نبیت۔ شرک ءِ چشیں جاگہ نیست کہ اودا اللہ ءَ بغیر دگرے عبادت بہ بیت۔ تو اے ہما دعوت ءِ برکت ہیں، اللہ تعالی آئی ءَ قبولیت داتگ اور اے آئی اخلاص ءِ وجہ۔ تو شیخ الاسلام محمد بن عبدالوہاب وقتی کہ دعوت شروع کو، آئی سر بازیں تکلیف اتکاں، بازیں جنگ بتاں، کشگ ہم بیتگاں۔ اے دعوت توکا اہل شرک، مشرکین و اہل بدعتاں آن سر حملہ کتا بازیں۔ تو سعودی حکومت کہ سعودی ہمائی نام سرا آل سعود آئی گوشاں، تو اشانی ہم بنیاد محمد بن سعود، آئی ءَ اے دعوت سرا ایمان آورت۔ آ وقت حاکم علاقہ، تو آئی ءَ یعنی گوں وتی حکومتی ذریعہ توحید شنگ کو۔ شیخ الاسلام محمد بن وہاب ءَ علم ذریعہ اور آئی ءَ حکومتی ذریعہ، اشی ءَ فتوی داتگ و علم گوشتہ سکارینتہ، آئی ءَ نافذ کت، آئی ءَ نافذ کت۔ شیخ بازیں کتاب انچو پیسرا گوشت کہ یکے ہمشی الاصول الثلاثہ ہیں، آش وانگ ہیں، یکے کتاب التوحید ہیں، مستریں، اور ہمیں پیما کشف الشبہات ہیں کہ بازیں شبہات ہستاں، شک شبہات ہستاں کہ آ شرک، شرک نہ مننا۔ یا گوشاں شرک نیست ایں، یا گوشاں کہ ما شرک نہ کنگ ایں، شرک چیا گوشاں؟ اے بابت ءَ کشف الشبہات کتاب نبشتہ کتہ اور اشتوکا اے چیزانی جواب داتہ سوال۔ ہمے پیما شیخ کتاب الکبائر ہستیں، کبیرہ گناہانی بابت ءَ۔ اور یک کتابے دیگہ ہستیں زاد المعاد مختصر کتہ، زاد المعاد ابن قیم کتابے، ہمے کتاب پدا کسان لوگ کتہ، مختصر کتہ تاکہ مردم طالب علم آئی ءَ شرط بواناں۔ مردم وانت۔ اور دگہ کتاب آئی ہستیں نماز بابت ہستیں، شروط احکامان بارہ اور بعض فتاوا ہستاں کہ آ جمع۔ تو اے بیت شیخ کہ ہستیں حالت مختصریں۔ نو شیخ کتاب شروع کن انشاءاللہ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، اللهم اغفر لنا ولشيخنا وللسامعين أجمعين. فقد قال المصنف رحمه الله ونفعنا بعلومه في الدنيا والآخرة. بسم الله الرحمن الرحيم. اعلم رحمك الله أنه يجب علينا تعلم أربعة مسائل. الأولى العلم، وهو معرفة الله ومعرفة نبيه ومعرفة دين الإسلام بالأدلة. الثانية العمل به. الثالثة الدعوة إليه. الرابعة الصبر على الأذى فيه. والدليل قوله تعالى: بسم الله الرحمن الرحيم. والعصر، إن الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. قال الشافعي رحمه الله تعالى: هذه السورة لو ما أنزل الله حجة على خلقه إلا هي لكفتهم. وقال البخاري رحمه الله تعالى: باب العلم قبل القول والعمل. والدليل قوله تعالى: فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك، فبدأ بالعلم قبل القول والعمل. بسم اللہ الرحمن الرحیم۔ شیخ محمد بن عبدالوہاب ءِ کتاب بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ اور اے عظیم ہے، کلمہ اور عظیم ہے کہ اللہ ءِ نام ءَ ہرچ گپ ءَ مردم شروع بکن۔ اور اے اقتدا اللہ رب العالمین ءِ قرآن بسم اللہ شروع ہے۔ ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم ءَ وقتے کہ بادشاہانی سرا خط نبشتہ کتا، گڑا اود ءَ پیسرا بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ نبشتہ کتا۔ تو امام صاحبہ اور حدیث ہم واسطے نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ کل امر ذی بال لا یبدأ فیہ بسم اللہ الرحمن الرحیم او بسم اللہ فهو ابتر، کہ ہر ہما کارے کہ اودا گوں اللہ ءِ نام ءَ شروع مہ بیت، آ نقص توکائیں، آ نقص توکائیں، کم ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث اور ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم ءِ عمل، امام صاحب چون بسم اللہ الرحمن الرحیم کی کتاب شروع کو۔ اور ادا دگہ یعنی مقدمہ بازیں نبشتہ نہ کتا، انچو کہ اے دگہ علماء کہ بازیں مقدمہ لکھاں، کتاب بارہ لکھاں، پدا یک شما چو اے کتاب شروع کتا، اے کتاب اے چو نہ لکھت گیس، یعنی ڈائریکٹ بسم اللہ چہ بعد وتی کتاب شروع کتا۔ دیما گوشی کہ اعلم رحمک اللہ انه يجب علينا تعلم اربع مسائل۔ بسم اللہ الرحمن الرحیم، شزانے، بسم اللہ یعنی گوں اللہ ءِ نام ءَ۔ بسم اللہ، بسم اللہ یعنی گوں اللہ ءِ نام ءَ کہ اللہ، اللہ، اللہ جل جلالہ عظیم نام ءَ۔ اے ہما نام عظیم ایں کہ اے دگہ درستیں نام پدا ہمے نیمگا اضافت کو اللہ ءِ سرا۔ یعنی ما چوشیں کہ اللہ کئیں رحمان، اللہ کئیں رحیم۔ یعنی ما چو نہ گوشیں کہ رحمان کئیں اللہ ایں، رحیم کئیں اللہ ایں۔ نہ، ما اللہ ءِ نیمگا اضافہ کنگے، یعنی اے ایک عظیم نام مبارک۔ تو اللہ ءِ معنی ہمشی کہ ہما کہ برحق معبود ایں، کہ آئی عبادت حقدار ایں، و کس آئی چہ بغیر دی عبادت لائق نہ ایں۔ تو الرحمن الرحیم، ادا اللہ جل جلالہ سے نام ذکر، اللہ الرحمن الرحیم۔ تو اے سئے نامان گوما وتی کتاب شروع کنگے۔ ہمے ڈولا ہر کارے کہ بی مردم بسم اللہ آئی شروع بکن باید۔ الرحمن یعنی اللہ جل جلالہ رحمان ایں، سکیں رحم کنوک۔ الرحیم یعنی مہربان ایں، رحم کنوک سکیں۔ اے دوئیں نام انت اللہ ءِ اور اشتوکا رحمت صفت اللہ ءِ است۔ اللہ ءِ رحمت، اللہ ءِ صفت ایں کہ اللہ ءِ ذات ءِ تہا رحمت ہست۔ اللہ رحم کا، رحم کنوک ایں اور سکیں رحم کنوک ایں۔ دیما گوشی کہ اعلم رحمک اللہ انه يجب علينا تعلم اربع مسائل۔ ادا امام صاحب ادا گوشی شروع، اے اصل کتاب تو شروع نہ، اصل کتاب دیما شروع بی۔ اصل کتاب اصول الثلاثہ، یعنی سے اصول نا، سے اصول آ دیما شروع۔ ادا پیسرا ترا چار مسئلہ دگہ گوشگا، پیسرا گوشگا۔ چار مسئلہ ایں، شما بزانے مشما۔ یعنی اے تو بسمجھے اے کتاب مقدمہ یا سمجھانے واسطہ۔ تو اے چار مسئلہ ایں اور پدا اشیا چہ ابید ہم دگہ سے مسئلہ ہوں ذکر کن۔ دگہ سے مسئلہ ہوں ذکر کن، چاہیے چہ بعد میں کتاب استیاں شروع بی۔ اعلم یعنی ترا اے علم بہ بی، بزان۔ علم زانگ تو معلوم بی کہ علم ضروری ایں۔ مردم بایدے، مسلمان بایدے بزان۔ رحمک اللہ، تو اللہ تئی سر رحم بکن۔ اے دعا ایں نیکیں کہ طالب علم واسطہ ہر کس کہ کتاب وانی، امام صاحب آئی دعا دیگا نیکیں کہ اللہ تئی سر رحم کنات۔ یجب علینا تعلم اربع مسائل۔ یجب یعنی واجب ایں، سر ضروری ایں، لازم ایں۔ علینا یعنی المسلمین، مسلمان واسطہ، کس واسطہ لازم ایں کہ اے چار مسئلہ بزان۔ اولی العلم، اولی چیز کہ لازم ایں علم۔ دومی العمل به، دومی عمل ایں۔ سیمی الدعوة الیہ، یعنی مگا دعوت دیا۔ چارمی صبر کنگ۔ چار ذکر کتنتی۔ تو اولی چی علم۔ علم ترا ببیت۔ یعنی علم ءِ چدا قدر و قیمت معلوم بی کہ علم ہما بنیادی چیزیں کہ اولاً باید مردم ببیت۔ مردم بزاں پرچی کہ علم وقتی ترا حاصل بی، گڑا تو جاہل نہ بے، گڑا تو گمراہ نہ بے، گڑا تو راہ وتی سانے علم ذریعہ۔ تو علم، چی علم بہ بی، یعنی چی علم ضروری ہے؟ علم دو قسم ہے کہ دنیا علم ہے کہ شریعت و اللہ علم ہے، اللہ دین علم ہے، اللہ احکام علم ہے۔ تو یہ علم ضروری ہے، یہ علم ضروری ہے۔ تو ہر فضیلت علم اتکا، علم فضیلت باز ہے۔ علم ہستے آئی چہ تو اللہ زانت، اللہ رسول زانت، دین اسلام زانت۔ اگر علم نبی تو نہ زانے، گمراہ بہ روے۔ اور علم اللہ فرض کتگیں عبادتاں چہ ابید ایدگہ عبادتاں چہ درستاں افضل تر ہے۔ نفلی صدقہ، نفلی خیرات، نفلی نماز، قیام اللیل، تہجد، سنت، ہرچی کہ نفلی چیز ہستاں ایدگہ فرضاں چہ ابید علم سکگ اے درستاں چہ افضل۔ علم سکگ یعنی زانگ، وانگ، اے درستاں چہ اے ثواب افضل تر اللہ۔ تو علم مردم بی اے اولی لازمی چیز ہے۔ یعنی مومن مسلمان جاہل نہ بیت، بیت نہ کنت مسلمان جاہل بیت ہچ مزہ۔ اے واسطہ علم ضرور ہے۔ چی اندازہ ضروری ہے؟ اے درستاں پدا دیما گوشی۔ چی اندازہ ضروری ہے؟ کہ آیا علم ضروری ہے؟ انچو ضروری ہے کہ ہر مسلمان باید اے درستیں کتاب وانت بکن؟ نہ، انچو ضروری نہ ہے۔ نا؟ آ کہ واجب و ضروری آ چی ہے؟ آئی ہما یک قدر اندازے ہستیں، آ ہمچنیں کہ چیزی نہ چیزی امام صاحب دا بیان کا۔ وهو معرفة الله ومعرفة نبيه ومعرفة دينه، دين الإسلام بالأدلة۔ اولی کہ علم بہ بیت، چی علم بہ بیت؟ اے سئیں چیزانی علم بہ بیت۔ اے سئیں چیز چی ایں؟ معرفة الله، اللہ جل جلالہ معرفت، اللہ رب العالمین معرفت۔ تو اللہ بزان، کم از کم تو اللہ رب العالمین بزان، اللہ ذات و اللہ عظیم صفات، اے چیزا، اے معرفت، اے زانگ ضروری۔ اور اے چیزا بزان کہ اللہ رب العالمین کہ ہستیا برحق معبود ہے اور یہ چہ بغیر دگہ کس عبادت لائق نیست ہے۔ دیما انشاءاللہ اشی تفصیل پدا کیت۔ و معرفة نبيه، یعنی نبی معرفت، کہ نبی بزان، پرچہ کہ نبی اور رسول یہ اللہ و بندے درمیان واسطہ ہیں، یعنی صراط مستقیم اللہ ہمیں رسول ذریعہ آورت دات۔ اور اللہ گپان و اللہ ہمارا کے گشتگوں، ہمیں رسول گشتگوں۔ تو چہ واسطہ رسول زانگ کیا مہم ہے۔ اللہ رسول ہمارا ہدایت راہ پیش داشتا اور اللہ بندہ و آخری رسول بیتا اور مارا اللہ حکمان سر عمل کنگے گوشتگی اور اللہ نافرمانی چہ مانع ہے۔ دیما و معرفة دين الإسلام، دین اسلام زانگ ہوں ضروری ہے۔ سے چیزاں۔ دین اسلام چیا گوشن؟ دین اسلام بنیاد بزان۔ بنیاد چیز دین اسلام چیا؟ اور اینچو تو بزان کہ دین اسلام کجا چہ پرشیت، کجا چہ مردم ہلاس بی، دین اسلام یلو بیت، مردم کفر توکا، شرک توکا۔ کم از کم اے چیزاں اے ضروری ہے۔ اے چیز ضروری ہے کم از کم۔ دین اسلام چو سک مزن ہے، نکاح ہے، نکاح مسائل، طلاق ہیں، طلاق مسائل، نماز ہے، نماز مسائل، حج ہے، حج مسائل، زکوٰۃ ہے، زکوٰۃ، سک پران۔ بلے کم از کم آ اینچو بزان کہ آئی ایمان اور دین اسلام کجا چیزا، دین اسلام بنیاد پوشیت و ہلاس کنت، کفر توکا مردم راوز۔ بالأدلة، گوں دلیل گوں ما بایدیں بزانتے۔ یعنی یک چیزے ہمشی تو اشکتا، ولی یک چیزے وقتی کہ تو وانے قرآن، آیات وان دلیل، حدیث وان دلیل، سمجھنا؟ اشان کہ تو وانے، اشیا چہ زیادہ انسان معرفت بی، زیادہ مردم ایمان پکا بی۔ گڑا اشکتگیں گپ نہ بی، گڑا علمی گپ بی۔ یکے علم ہے، یکے اشکنگ ہے۔ اشکنگ ہمشی تو آر گپے گوشی، آ تر گپے گوشی، دیگہ تو اشکنگ ہے، تو شاہ ما اشکتاں۔ بلے دومی ہمشی کہ ترا علم بی، تو علم ہمشی کہ تو شی ما، ہاو، یہ قرآن ہے، یہ آیت است، یہ حدیث است، ایشی گوشن علم۔ یعنی تو شان زانے، وقتی شان تو زانے علم کہ ترا بی تو، یعنی یقین بیت۔ یقین توکا انسان کا زیادہ ہی۔ دومی مسئلہ کہ امام صاحب اولی علم بیت اور ای سئیں چیز ہمیں صحیح کہ امام صاحب دا گوشگا ہیں، یہ اشانی علم ضروری ہے، پرچی کہ سئینان جست بی قیامت مردم۔ قبر اولی جست اشانی بی۔ ہمیں سئے چیزانی نا، اللہ ہے، من ربک، من نبیک، وما دینک۔ وقتی کہ سئینان جست کہ قبرا بیت، اولی جست ہے، اور یہ اولی منزل ہے، تو چمو واسطہ آنی سکگ لازمی، سکگ لازمی۔ انچو کہ ہما حدیث ہستے کہ یک مومن مسلمان کہ آرگ بی، اللہ بارہ جست کنگ بی، جواب دا۔ ای شخص بارہ تو چی گوشے، یعنی رسول بارہ، رسول اللہ ہدایت داتا راہ اور اللہ حق پیغمبر بیتا۔ ما ایمان آورتا، گپ زرتا۔ ای و ای نجات بی۔ ہما حدیث ہستے کہ دگہ یکے آئی جست کنگ بی منافقی۔ ہما کہ آئی جست کنگ بی گوشی کہ ای کائیں، گوشی ہائے ہائے لا ادری۔ من نزانوں۔ ما انچو اشکتا مردمان دپا۔ ہما اشکتگیں گپ بس جنا۔ دگہ من علم نہیں۔ یعنی علم نہیں، من نزانوں۔ تو اے جہنم توکا دور دے بی۔ چمو واسطہ وقتی کہ علم ترا بی، تو یقین بی سب کرنا۔ اگر انچو اشکتگیں گپاں، تو اہمیت نہ دیے، دین اہمیت نہ دیے، انچو اشکنگے، چے گوشا اشکنا، چے گوشا درکا، اشیا چہ مردم باز گستے ایمان کمزوری کہ پشتا روتے ہیں، کفر توکا نعوذ باللہ روتے۔ دومی چیز، امام صاحب گوشی کہ آئی ضروری ہیں مومن مسلمان واسطہ اولی علم، دومی چیا؟ العمل به۔ العمل به، علم ہمیں تو زانت، نی پدا ہمیں علم مطابق عمل، علم مطابق عمل۔ تو زانت توحید، توحید بزیر۔ تو زانت کہ شرک مستریں گناہ ہیں، شرک یلک۔ تو زانت کہ بدعت، یہ بدعت ہے، آئی یلک۔ تو زانت کہ نماز فرض ہیں، آئی عمل کم سکی بوان۔ ہمیں ڈولا۔ یعنی عمل کنگ، ہمیں علم کہ تو سکتا، دومی چیز عمل ہے۔ دومی چیز چی ہے؟ عمل ہے۔ پرچہ کہ علم مقصود ہوں، سکگ مقصد ہوں، ہمشے کہ ما بزانیں عمل بکنیں نا۔ اشکا زانے و پدا عمل نہ کنے، اے کامیاب نہ بی مردم۔ چہ اشکا زانگ کار نہ دا، تا وقتے کہ ہما علم مطابقہ تو آئی قبول نہ کنے و نزیرے۔ سیمی چیز، یکی علم، یکی اللہ معرفت و علم، اور دومی عمل، سیمی دعوت۔ سیمی چی؟ دعوت۔ مسلمان واسطہ یہ دین دعوت دیگ لازم ہے غیر مسلمانان سر۔ آکہ غیر مسلمان، آہاں تو گوں حکمت دعوت بدے۔ گوں حکمت دعوت بدے، یہ مسلمان واسطہ لازم ہے۔ بلے آئی واسطہ علم لوٹی۔ آئی واسطہ علم لوٹی۔ پچے تو وقتی کہ وت نزانے، گڑا یہ واجب تو ادا کت نہ کنے۔ دعوت دیگ واجب ہے۔ بلے دعوت دیگ گوں علم واجب ہے۔ اگاں ترا علم نہ بی تو دعوت دات نہ کنے۔ تو یہ واجب یلہ بی۔ اولاً چی؟ علم اور پدا عمل اور سیمی دعوت۔ تو دعوت واسطہ اے شرط نہ ہے کہ تو لازم محاضرہ بدے بلاہیں، لازم تو بلاہیں مسجد خطیب بدے، بلاہیں یک سربراہی بدے۔ نہ، بلکہ دعوت ہمشیں کہ تو یکی دیت دیما شرکی کنگا انت تو بگوشے شرک۔ اے دعوت، اے جائز نہ انت۔ یکی اگر نماز نہ وانے تو بیان دیت، گوشے نماز بوان۔ اے دعوت۔ یکی شراب ورگا انت تو گندگے آئیا، تو آئی دعوت دے، حرام ہے، جائز۔ یک شریں اندازے۔ اے دعوت ہے۔ اے دعوت ہے۔ ہمیں پہ غیر مسلمان تو گندے، یکی اللہ چہ بغیر دگہ توار جنگے، غوث پاک، من مدد بکن، شفا بدے۔ تو گندے شرک کنگی۔ تو آئی گوشے کہ اے جائز نہ ایں، شرک۔ یکی تو دیت قسم ورگائیں، اللہ نبی سرا قسم ورگائیں، واجہ نام سرا قسم وا، من مات قسم ایں، کعبہ قسم ایں، مخلوق سرا قسم وا۔ تو آئی نرمیں اندازیا، شریں اندازیا گوشے کہ اے جائز نہ، اے شرک۔ جنا نبیانی دعوت طریقہ ہمیں۔ نبیانی دعوت ہمیں ڈولا، قل هذه سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی۔ اے رسولانی دعوت ہمیں ڈول بیتا، اور ہرچی کہ رسولانی اتباع کا، آہاں باید ہمیں ڈولا دعوت بداں۔ اے سیمی چیز بی۔ اولا علم، دومی علم مطابقہ عمل، اور سیمی دعوت بدے۔ ہمیں علم مطابقہ کہ ترا علم دات اللہ، تو اشیا دگرا بگوش۔ اشیا دگرا بگوش گوں۔ اشی واسطہ ضروری نہیں کہ تو دنیا آسرا برو۔ سمجھے نا؟ انچو کہ دعوت واسطہ تو درکے چی ملکا علاقہ دگہ ملکے آ ملکا نہ۔ بلکہ دعوت ہر جگہ تو ڈیک دا، ہما گنجائش مطابق تئیگا بدے۔ اے نہیں کہ دعوت واسطہ تو کہ ہما فرضان و چیزاں یلا کنے پشتے کن درستا اور روے دگ جاگہ۔ اے دین مارا چو نہ گوشے۔ الا کہ انچیں جاگے تو بتے کہ اودا آ علاقہ دگہ عالم نہیں اور علاقہ عالم توے، دگہ عالم نہیں، علاقہ عالم توے۔ نی تئی سرا گنجائش مطابقہ واجب ہے کہ تو اے علاقہ، آ علاقہ ہم برو، پرچہ کہ دگہ مردم نہیں، دگہ عالم۔ وقتی کہ علم شنگیں، علم ہستیں ہر جاگہ، نی اے علاقہ، علاقہ نہ گو شرک و بدعات، کفر ہر جاگہ ہستاں و دگہ دنیا یا روگ، تو اے یعنی شریعت طریقہ نہ۔ چارمی، الصبر علی الاذی فیہ، اے چیزانی تہا پد صبر کنگ، اے سئیں چیزانی تہا صبر کنگ۔ اولاً علم تہا صبر، اول سرا علم تہا لازم صبر لوٹی۔ اگر علم، پرچے کہ علم یک روچ چیزے نہیں، یک روچے نیت ہے۔ علماء کہ علماء با آہاں زندگی ہم دبا، زندگی خرچ کن، 10 سال، 20 سال، 30 سال، 40 سال ہمیں علم توکا نی آ عالم جوڑ بی۔ چم واسطہ یہ علم بلاہیں راہے۔ علم راہ صبر کنگ، اے لازمی۔ اور ہمے پیما عمل راہ صبر کنگ۔ علم سکگا ہوں تکلیف بے تو، علم سکگا ہوں ترا وتی نفس دارگ لوٹی، کنٹرول لوٹی، شیطان در وسوسہ دا، علم راہ چہ دیر کن، بس گوش دار، ہاں، علم راہ چہ دیر رے۔ ایشی واسطہ اجتہاد لوٹی، صبر لوٹی۔ تو صبر علم توکا والعمل به، اور ہمے پیما عمل توکا، عمل توکا صبر لوٹی۔ تو توحید زان، اے سرا دارگ، آئیا اوشتگ، صبر لوٹی۔ سنت تو زان، سنت سرا اوشتگ، صبر لوٹی، تاکہ بدعت توکا مکپے، تاکہ تو بدن شرک توکا مکپے، بدعت توکا مکپے۔ ہمے پیما عبادت تو زان تا فرضاں، نماز، آئی سرا صبر لوٹی۔ صبر نہ کنے، اے چیزان سرا یلا بنت، رونت۔ چم واسطہ اے صبر، اے درستی چیزان سرا لازمی۔ اے کو دعوت سرا نہیں۔ علم تہا سکگے اور عمل تہا ہم، اور سیمی چیز دعوت تہا۔ دعوت تہا لازم، یعنی تکلیف کائنت۔ انبیاء کرام چنچو تکلیف اتکا۔ ترا کلاگ گراں، ترا خراب گوشاں، ترا بد گوشاں، ترا زاہ دیاں، او ترا وڑ وڑ الزامات جناں، تو دروگ بند ہم گوشاں، بلے ترا چی صبر لوٹی، یعنی وتی دعوت سرا استمرار لوٹی، یلہ کنگ نہ لوٹی، بلے پہ حکمت طریقہ۔ اچھا، اشی چیزانی دلیل چی ہیں؟ اے چیزانی دلیل چی ہیں؟ دلیل امام صاحب طریقہ ہمشیں کہ آ علم ہمشیں نا، علم اشکنگ گپ نہ ہے، بلکہ علم ہمشیں کہ دلیل، و دلیل کہ ترا رسے بسکی، دلیل سک۔ تو ادا امام صاحب دلیل پدا آؤ۔ قوله تعالى، بسم الله الرحمن الرحيم، والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا۔ سورہ عصر۔ سورہ عصر، والعصر، یعنی اللہ جل جلالہ گوشی والعصر، من عصر قسم ہے۔ عصر چہ مراد یعنی زمانگ۔ عصر یعنی زمانگ۔ زمانگ قسم ہے۔ اللہ جل جلالہ قسم وا زمانگ۔ زمانگ مخلوق ہے۔ اللہ پیدا کتا۔ اللہ یہ قسم وار، اللہ رب العالمین اختیار ہیں۔ اللہ ہر چیز قسم۔ اللہ جل جلالہ جست کنگ نبی کہ پرچی قسم ورے اش قسم نہ۔ اللہ رب العالمین مخلوق قسم وا۔ بعض جگہ اللہ ورتو قرآن مجید ادا انچو ورگائیں۔ بلے مئے واسطہ، اللہ بندے واسطہ، مخلوق واسطہ جائز نہیں کہ آ اللہ چہ ابید دگر قسم ہو۔ اللہ چہ ابید دگر قسم کسی جائز نہیں۔ نہ کعبہ جائز ہے، نہ مات جائز ہے، نہ وطن جائز ہے، نہ اے دگہ چیزانی جائز ہے۔ ایوکا اللہ قسم ہو۔ تو ادا اللہ جل جلالہ شے، من عصر زمانگ قسم ہے، ان الانسان لفی خسر۔ ان الانسان، ادا چہ بعض تاکید ادا ورتا۔ ان تاکید، بے شک۔ ان الانسان لفی خسر۔ نوشتی ان الانسان فی خسر۔ لفی خسر، اے لام پدا تاکید، پدا تاکید۔ تو ادا انچو تاکید آورتا، پدا دیما گوشی کہ الا الذین، پدا حصر ہم کتا، اے ہم تاکیدی۔ تو معلوم بی کہ انسان ای خطرناک بلائیں گپے، مردم یعنی ایشی بسمجھیت کہ انسان نقصان توکائیں بغیر چہ ای مردماں کہ اللہ گوشگائیں، ای چہ نقصان تاوانا بچاں۔ ان الانسان لفی خسر، انسان نقصان تہائیں، خاسریں، مگر ہما انسان کہ ای چاریں صفت آئی توکا باں، چاریں صفت آئی توکا باں۔ الذین آمنوا، ہما کہ ایمان آہاں آورتا، ایمان آروک مومن چہ نقصانا چہ بچی، مومن چہ نقصانا چہ بچی، یعنی الا الذین آمنوا، مومن خسارہ چہ بچی، یعنی مستریں خسارہ و آخرت ہے کہ جہنما چہ بچی اور اللہ تعالی ای جنتا با۔ الا الذین آمنوا، مگر ایمان، ہما کہ ایمان آورتا۔ اچھا، ایمان، اے بغیر علم ایمان بیت؟ تو نزانے ایمان چی؟ علم جست کنے ایمان چی، اللہ سرا ایمان چی نزانے، رسول سرا ایمان چی نزانے، ایمان بنیادی چیز چی ہیں، رکن چی ہیں، مثلا نزانے۔ ہچ کجا زانگ بی؟ علم چی۔ تو اے اولی چیز کہ اے آیات اولی حصہ الذین آمنوا، اے دلیل علم ہے۔ امام صاحب دا دلیل آورتا، علم دلیل ہمشی، الذین آمنوا، ہما کہ ایمان کا آورتگی۔ تو ادا معلوم بی کہ ایمان فضیلت، ایمان یعنی صدق و باور کنگ اللہ گپا، رسول گپا، صدق و باور کنگ اور یقین کنگ ایمان ہے۔ تو ای ایمان فضیلت، تو وقتی کہ صدق و باور کنے اللہ و اللہ رسول گپا، تو چہ خسارہ یا نقصانہ بچارے۔ وعملوا الصالحات، ای دومی مسئلہ دلیل ہے۔ اولی علم، ایمان، اور دومی چی وشتی؟ عمل۔ ایمان کہ تربی پدا عمل، ایمان مطابق عمل کنگ، یعنی ہما ڈولا یقین باور کنگ۔ عمل ای دومی گی اور ای دلیل شیاں شو عمل الصالحات۔ دومی نمبر۔ سیمی، وتواصوا بالحق، حق وصیت۔ یعنی یکی دومی حق ءِ بابت ءَ گوشگ۔ اے نہ تو خاموش بی، تو حق من زاناں بس من نہ، بلکیں وتی چکا بگوش، وتی ماتا، وتی پتا، وتی سیاداں، کساں۔ ہر کس کہ تو زانے، تو حقا تو زانے، تو آہاں نصیحت بکن، آہاں بگوش گوں۔ سمجھے نا؟ اشی حق ءِ وصیت کنگ، اے سیمی چیز۔ نے سیمی چیز ہمیں، وتواصوا بالحق، حق ءِ وصیت کنگ، حق ءِ گوشگ گوں۔ اگر اے واجب ضرور مہ بیتیں، گڑا پیغمبراں انچو لٹ نہ وارتگا، انچو تکلیفی نہ کشتگا۔ ہر کس پیغمبر ءَ وقت وتی ڈول عمل کتگا، خلاص۔ معلوم بی کہ دین ءِ دعوت، توحید اور شرک، اے بابت ءَ مردماں گوشگ مہم ایں سک۔ سیمی چیز اللہ صفت ہمیں بیان کو کہ نقصان ءَ مردم بچیت۔ چارمی صفت کہ بیان کو مردم نقصان ءَ بچیت، تواصوا بالصبر، ہمشی کہ صبر۔ صبر ءِ وجہ چہ تو اے تاوان و نقصان ءَ چہ بچ۔ اگاں بے صبری کنے، علم ترا نیے، دین ترا نیے، ایمان نیے۔ بے صبری کنے، عمل ءَ چہ پشت کپے۔ بے صبری کنے، دعوت دست ءَ روت۔ اور اے درست نقصان ءَ تاوان۔ امام شافعی گوشے آخری گپیں، لو ما انزل اللہ حجة علی خلقہ الا هذه السورة لکفتهم۔ یعنی امام شافعی گوشی کہ اگر اللہ جل جلالہ، امام شافعی بلاہیں امام، بلاہیں امام، سمجھے نا، چاریں امام تو بلاہیں امام۔ لو ما انزل اللہ حجة علی خلقہ الا هذه السورة لکفتهم۔ گوشی اللہ تعالی اگر دگہ حجت و دگہ دلیل ہچ نازل مکتیں قرآن ءُ شریعت ءَ، ایوکا ہمے سورت نازل بتیں، لکفتهم، گڑا اشاں بس۔ یعنی یکیں سورت مردماں پہ حجت واسطہ بس، پہ دلیل بس۔ یعنی اللہ وقتی کہ ادا گوشتگ ایمان، درستیں چیزے دات نا، ایمان مجموعی درست ات۔ ایمان، اسلام، احسان درو اشت۔ پدا اللہ گوشت عمل، سمجھے نا، اشکا ایمان نہ گوشت، یلہ نہ کو، بلکہ عمل ہم بکنے۔ سیمی گوشتے، آئی دعوت ہم بدیے۔ چارمی ہمشک صبر بکن۔ اے درستیں دین مجموعہ بنیاد حجت اللہ قائم کو کہ اے شمئے سرا ضروریاں، اشیا چہ ابید درو نقصان۔ یعنی حجت یکیں دلیل، یکیں آیت قرآن بس۔ یعنی اللہ یک گپے بس نا، یک آیت بس، حجت بس۔ اور اللہ گیشتر بیان کتا۔ امام بخاری رحمت اللہ علیہ ہم یک باب بستہ، امام بخاری عظیم کتاب صحیح بخاری تا، باب العلم قبل القول والعمل۔ علم گپ اچ پیسر، عمل اچ پیسر چی؟ علم بی۔ اے امام صاحب باب بستہ، یعنی عنوان۔ اور دلیل آورتہ، فاعلم انہ لا الہ۔ فاعلم، انشاءاللہ، وشی پیسر وشی بزان۔ فاعلم انہ لا الہ الا، لا الہ الا اللہ، توحید بزان۔ توحید اولاً ترا علم بی، بزان۔ واستغفر لذنبک، واستغفار بما گناہ۔ ادا عمل ہے، استغفار عمل ہے۔ توحید زانگ پیسرا ہے۔ ٹھیک ہے نا؟ فبدأ بالعلم قبل القول والعمل۔ علم بندات کو اللہ تعالی قرآن مجید اے سورت اے آیت، فاعلم انہ لا الہ۔ تو قولا چہ پیسر لا الہ الا قول، استغفار للذنب عمل، چی چہ پیسر اللہ گوشی فاعلم، یعنی ترا بزان۔ یہ علم ہے حقیقت۔ اللہ اعلم، صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔